مرواردیں پن تو سوجے دیوانہ واجہ و دوستاں وشات کت یک شاہ گپتار گوشت ہما کہ ترا دل سیاہ کن آیا انگار بکن ویل بدے ہمایا کہ تو انگار کنے ویل دے وڑا یا دل سیاہ مکن وجنود بات ہے۔ یک شاہزاں تے گوشت شود توریں ہرچ پیم و ہرچ وڑیں بیت ساک بھی مناکنت وجنود بات ہے۔ یک شاہ سسائی گوشت کہ تئی شیرین زبانی و وش لسانی توصیفہ ہما وحدی مردم کنن کہ تو ہزگاری و ڈڈین ببے نیزگار وش لسانی و شیرین زبانیاں ہم مردم آئی نزوری سرپد بند وجنود بات ہے۔ یک مردم یا چا دومی کا جست کت کہ تو سل و حرابی نبشتہ کنے دومی مردمہ پسو داد تو سلی و حرابیاں چا چاگردہ دیر بکن من جوانی و شرری نبشتہ کنا وجنام بات۔